بچگک رای موتر را گرفته. کټوټي شدی، کټوټي. وای، وای، وای. سلام علیکم و رحمت الله. دوستان گرامی، در قسمت سوم از ویدیونی عروسی جواد رسولی در منطقه قشنک مربوط حصه 2 ولسوالی مالستان خوش آمدید. کمپل دیده یک دنه؟ صحیح، حالم پاټون شی گیر بیم شکره. اره. مراسم لباس داماد تمام شد. اینال عروس ره مبریم، از منطقه قشنک حرکت نیم طرف ارزگان، یعنی طرف قریه شاخاو حرکت نیم. حدوداً یگان 10-12 موتر مانده، از این حدود 60-70 موتر، 10-12 موتر قسمت باقی مانده. دوستان گرامی، تازه موتر بیری آمد. یخی ناوقت شد گم کن. موتر بیری اون میه دیگه. چند بی‌نظمی نو بچه تو. اینه ماشاءالله دیگه جواد جان بخیر حرکت کرد. دوستان گرامی، تازه ساعت چند بجه آقای رفعت صاحب؟ ساعت در نظر بگر. حال سیل کو، موتر را یک دوره کرد که پیش شونه. حالا پیش نمی‌تنه، موترای دیگه اوری اجازه نمیده که پیش شونه. گرفته نمی‌تنه. نه، موتر که یک دوره کرد. قشنک مالستان سفر داریم در کجا؟ در ارزگان. سلام دوستان عزیز، هر جای دنیا باشید خوش، سلامت، جان شم جور باشه. امروز توی مو بیری مو آمده، یعنی از قشنک مری طرف من شاخاو. مازار مره؟ ای مازار مره؟ دوستان گرامی، ده زیارت اولیا ره راه اشتباه گرفته یا. هرچندی مو سرصدانی بگی راه بنده، راه بنده، یال دیگه رئیس ده معلوم نیه. چرا اشتباهی میه یا؟ نیه راه دک جای از اونجا بنده بود. آی موتر کی از اونجی بود؟ اینه دوستان گرامی، رام گم شدد. می‌خواست که از اینجی بره ده مازار اولیا. مازار اولیا راهش از شیوه. مو گفت راهش از شیوه، از شیوه. راه مازار اولیا از او دوره. نیکو خاکشاو کد دیگه ازی چیز بود. دوستان گرامی، در بوم قشنک تازه رستیم. از بوم قشنک اونمو تو موریم. آقای باهنر رفته که دیگه پیشکو پیشکو بگه، موتروانا رو بگه پیشکو نکید. بوم قشنک بسیار یک جای هواناک، بسیار یک جای دیدنی. واقعا تقریبا بگم که حدود 20 دقیقه راه ده موتر ده ای بوم قشنک رایه. درک نداره دیگه موتر. این قد که ما سر خوردی دوستا، ده ای راهای تنگ دیگه. باز خوب ای ساحه یک کم پراخه. بخیر از بو این ساحه هم برای دوستای. سراچه والا. او از مردم میرادینه از اونجایه. بسیار عجله داره این. اوهو، بچگک رای موتر را گرفته. فرار کرد. آفرین آقای گورا. این دخترها بسیار شوقی، این از راه دور آمد، رای موتر را گرفت. هیچ کار نداره، ده همی بوم رستی. سی کن. به دورخوردگی رسیدیم دوستان گرامی، دورخوردگی که از دهنی بوم ماریم سون طرفی گودال. از او ساحه میرادینه میمادیم. کجوجی شدیم، کجوجی. وای وای وای، ای بی بخته، خوب دیوانه است او. بیخی پسند است کجله. باز کجا رفته دیگه دوستان گرامی؟ ده گودالیم، گودال. باز دیگه چوی رفته؟ کاکا مال میگی نه به این؟ خیلی مال داره، چوپانه. کوچیاره. با سنگ اشته، سنگ رم از راه اوسو نکده. باز خوب این موتر کمک داره دیگه، اینا مجبور موترای فولدر اونجی بند بمونه. داماد موتر رو پلو برده، خود چی استاد شده. این موتر ده او سر ملکی بند بوده. هر دویش. سلامت باشی. کوتل خارزار دوستان گرامی، تمام موترها استاد شده در کوتل خارزار. چیزی که مینگرید موترها کلگی در کوتل خارزار استاده. مجید دیگه چیز کار نه. مجید، سلام، سلام، سلام. احتیاط کو بچه مجید، احتیاط کو. سلام علیکم، سلام علیکم. چور د رای موتر اشته. تو اینا من راه رو بگیرم. دونه دیگه کلگی راه گرفته، خیلی تال مخشه. صحیح. خوبه. اینه قدخر رار گرفته او بنده خدا. قدخر رار گرفته دوستان گرامی. او راه گرفته قدر شد دی توی آقای رسولی، خدا مفهمه. خیلی شوق شادی زیاده، مردم میگه که خیلی کچه توی که ده بیل رای موتر بگیری. های تو دیگر قوم. اگو موتر پیش رو. راستی. صدایت نمیا. ای، امو دیگر کویک بگم موتری را بیدی خو. ازرا، ای ازرا، موتری را بیدی. ای، باید ببرید، باید، باید. دوستان عزیز، ای بود آخرین قسمت ویدیو عروسی جواد رسولی که باز عروس آوردن، ده خانه رساندن. دیگه ما ویدیوهای شخصیم گرفتیم برای خودشان. باز اینمی قسمت ویدیو رو خاتمه میدیم. خیلی ناوقت شد، شام شد دیگه. امیدی که از ویدیو لذت برده باشید، خاطرات عزیزا و دوستا زنده شده باشه. موفق، پیروز، صحتمند باشین دیگه. باز ویدیوهای بعدی را از جاهای دیگه می‌گیریم. در پناه خدا باشین تا ویدیوهای بعدی را. خدا حافظ، خدا یار نگهدارتون.